سرڪار ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم عدل فرمائيندي، انصاف فرمائيندي هڪڙي جي حق ۾ فيصلو ڏئي ڇڏيو. هڪڙو يهودي هيو ۽ ٻيو وري ظاهري ڪلمي پڙهڻ وارو هيو. حضرت شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه به فرمايو ڪي ماڻهو ٻاهر ۾ موسيٰ اندر ۾ ابليس. ان قسم جو ماڻهو هيو. ٻاهر ۾ مسلمان هو اندر ۾ ڪافر هيو. اهو يهودي سان گڏجي آيو سرڪار يهودي جي حق ۾ فيصلو ڏنو. ڪلمي پڙهڻ واري پنهنجي خباثت کي ظاهر ڪيو. ٻاهر نڪرڻ کان بعد فيصلي کان بعد چيائين فيصلو هلي حضرت عمر کان ٿا ڪرايون. سرڪار فيصلو ڏئي چڪا ها يهودي جي حق ۾. ڪلمي پڙهڻ وارو منافق چوڻ لڳو، فيصلو ٿا ڪرايون حضرت عمر کان. فيصلي کان بعد حضرت عمر جي طرف يهودي کي وٺي ويو. حضرت سيدنا فاروق اعظم رضي الله تعالٰي عنه گهر کان ٻاهر آيا، پڇائون ڪهڙي ڪم سان آيا آهيو؟ جو فيصلو ڪرائڻو آهي. يهودي چوڻ لڳو، فيصلو ڀل ڪر، اي عمر! توهان جي نبي منهنجي حق ۾ فيصلو ڏئي ڇڏيو آهي، پوء به هي ڪلمي پڙهڻ وارو توهان وٽ مون کي وٺي آيو آهي، هاڻ توهان جي مرضي آهي. حضرت سيدنا فاروق اعظم رضي الله تعالٰي عنه پڇن ٿا ان ظاهري ڪلمي پڙهڻ واري کان، ڇا يهودي ڳالهه ٺيڪ ٿو ڪري؟ فيصلو آمنه جي لال ڪيو آهي؟ ها سائين فيصلو ته ڪيو آهي، هن جي حق ۾ ئي ڪيو آهي، ليڪن مون چاهيو ته وڃي حضرت عمر کان فيصلو ڪرايون ٿا. حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، ٺيڪ آهي، بيهو آئون توهان جو فيصلو ڪريان ٿو. گهر وڃن ٿا، فوراً تلوار کڻي ٻاهر اچن ٿا ۽ فرمائن ٿا، هاڪذا اقضي بين من لم يرضي بقضاء الله ورسوله، جيڪو منهنجي محبوبن جو فيصلو نه ٿو مڃي، جيڪو الله ۽ ان جي رسول جو فيصلو نه ٿو مڃي. سهڻي فاروق اعظم فرمايو، منهنجو فيصلو اهو آهي جو پاڻ تلوار سان ان جي گردن لاهي وڌائون.